سر جننت منی پیما چو مساپرا تہنا، روچ ماں گیابانا، ماہ ماں زرا تہنا، درکگے دلا نئیکے دیدگاں جلشکے گوں، زندگی من گوازینتگ انچو بے ترا تہنا۔ علی جان داد گوشیت۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، دیوان برمش ءِ شاہی تبیں گوشداروک ہر جاہ و ہر کجا ات، وش و آسودگ بات ء۔ زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مہ گندات ء۔ گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتاں۔ گڑا ما دائما ہمے گپا گوشیں کہ مجتی دراہ و سلامت بات ء، دائما شات و گل و گنگلان بات ء۔ آمین بات، انچش بات۔ دیوان پہ شما سمبھینتگ جلیل احمد بلوچ ء۔ مئے مروچیگیں تکنیکی کمکار و مئے پینل آپریٹر، مئے گوما انجینئرنگ ہمراہ خالد سہیل بلوچ ایں، گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ، ہمے دابا مزنیں شنکاری ء ہمارے دوست، ہمارے انجینئر ساتھی ہیں جو اپنے ڈیوٹی پہ مامور ہیں، کون ہے نام اس کا؟ محمد زبیر صدیقی۔ ہم دعا گو ہیں کہ ان کے والد محترم بیمار ہیں، تو ہم دعا کرتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ ان کو شفائے عاملہ و کاملہ نصیب فرمائے۔ سب بیماروں کو اللہ تعالیٰ اپنے حفظ و ایمان میں رکھے۔ تو ما ہمے دعا کنیں کہ درستیں بیمار ہستاں، درستانی تحت باہوٹاں، گڑا آئی واسطہ ما گوشیں کہ گیٹ ویل سون۔ اللہ تبارک و تعالیٰ درستاناں زوتاں چہ زوت وش بکن۔ ہمے دابا اگاں کسی آروس بوگائیں، گڑا ما آئی ء گوشاں کہ آئی ء را سور ء روچ مراد بات۔ اگاں کسی ء بوتن ء روچیں، گڑا ما آئی ء را گوشاں very happy, happy returns of the day۔ او اگاں شما مئے گوما ہمراہداری کنگ لوٹے، خالد مئے نمبر منی نزاں شراں۔ PTCL نمبر شراں و شمئے واسطہ نوکیں گپے کہ رنگ کہ کیتیں، خالد منا اشارہ کن کہ رنگ پیداگیں، گڑا ما ہمے رنگ ء ادا چہ اٹینڈ کناں۔ مئے نمبر انت باز ارزان، گوشا گوں نمبراں بکنے و نبشتہ وتی موبائل ء بکنے یا کہ وتی تاکے قلمے بزورے، بلے منی نزاں اگاں موبائل ء شما بکشے وتی ڈائلنگ کوڈ ء سرا بکنے، شمارا چی بی؟ ہچی نہ بی انشاءاللہ۔ گڑا نمبراں گوشیں گوں اے رنگا۔ مئے نمبر انت 0852، ای کوڈ انت 414370 ء سرا ما شمارا ہمراہ داری کناں و گوں شما ہوار بیں۔ گڑا ہمے نمبرانی سرا کہ مئے نمبر انت باز ارزان، 0852414370، بزاں 0852 اے کوڈ انت، اے شمارا لازمی کہ موبائل سر شما جنئے گڑا اے کوڈا بجنئے۔ اگاں کسے تربت ء تہا ایں گڑا آئی واسا کمکے رنگ انو پیدا کن، بلے انو کمکے مہتل بہ بے نا، جذباتی مہ بے۔ اچھا، 0852414370، 4370 ء سرا شما گوما نزیکی کت کنے۔ تربت ء جند ء کوڈ، ایریا کوڈ 41 ایں او 43، پدا مئے نمبر شروع ایں 4370، 0852414370۔ انگہ شما نہ لکھتگاں، پدا بگوشینے، بالکل گوشگا نے۔ گڑا 0852، اے بوتاں کوڈ، بلوچی ء گوشینے۔ 0852 414370، 414370۔ جی ہو، اے مئے نمبر انت، باز ارزانیں نمبر انت، شما گوما جوڑت کت کنے۔ شامیانہ ء بلوچی چی ایں خالد؟ شامیانہ کہ ہمے گندے سور و آروسی مراگاہ کہ بنتیں یا کہ اللہ مکن کہ پرسی پتر بنتیں، ہوں شامیانہ ایر کناں۔ او ایشی ء را بلوچی ء چے گوشاں؟ باز وشیں لبزے، بلے بارے کئے زان کہ وتی حیال ء تاچینی کہ مئے بلوچ راجمان ء توکا اتکگیں اے گپے، ما آئی ء را گوشاں شامیانہ آورتگاں یا اناں۔ جی۔ بندات ء ما گپ جنیں کول ء سرا، او پدا وتی بنگپ ء ایر کنیں، نوں شمئے ٹیلیفون آوار گیجیں۔ منی ہیالاں طریقہ کار ہم ہمیش ایں، شما ہم جذباتی مہ بے، شمئے ہم ٹیلیفون آوار گیجگ باں۔ پہ کلوہ راہی کنگ ء ہاترا شما مئے گوما جوڑت کت کنے، مئے نمبر انت باز ارزان، 03212551878 ء سرا کہ پیسریگی نمبر انت۔ کول انت منا، جی ہو، کول کنگ ہرابیں چیزے۔ کول یا کہ عہد و سوگند بلوچ ء زبان انت۔ او کاری ء کنگ یا کہ نہ کنگ، یا کہ نہ کنگ ء عہد انت۔ بزاں اے عہد و پیمان گوں خدایا بیتیں ہم و گوں وتا ہم یا گوں دگریا ہم، بلے چشیں کول ء پیلو نہ کنگ پمیشا المی انت کہ پہ وت، تو نہ کہ پہ بلوچ ء سر بروتیں، بلے بلوچ ء کول بزاں زبان مروتیں۔ و کاری ء کنگ و نہ کنگ ء ابید بلوچ گوشیت کہ اگاں ہدا چش بہ کنتیں، گڑا من چش کناں، اگاں چش مہ کنتیں، گڑا من چش کناں۔ اگاں ہدا بچے بہ دنت، اگاں فلانا کار منی دل ءِ تب ءَ بہ بیتیں، اگاں ویل ءُ مشکل ارزان ءُ آسان بہ بنتیں، یا ہدا آسودگی ءُ وشحالی یے بیاریتیں، یا قدرت منی دژمناں پروش بدنت، گڑا بلوچ چیزے پہ ہدائے نام ءَ قربان یا کہ ہیرات کنت یا ہنچیں کارے کنت کہ آئی ءِ دل ءَ شر انت یا کہ ہراب انت، ہمائی ءَ کنت۔ کول یا سوگند یا مسام گوں قدرت ءَ، گوں ہدا ءَ، گوں انسان ءَ ہما عہد انت کہ بلوچے کنت ءُ آئی ءِ سرا اوشتوک بیتیں۔ ابید چریشی ءَ مرچیگیں مئے ڈیبیٹ گوں شما ایش انت کہ زالبول بلوچ چاگرد ءِ ہما ٹک انت کہ زالبول ءِ ذمہ واری ہم سک باز آں ءُ لوگی درستیں کارانی کارگشادی زالبول ءِ کوپگان انت، زالبول ءِ باسکان انت ءُ ہمائی ذمہ داری انت کہ لوگا بروپی، گداں بشودی، کنورا بکن، چکانا تیار بکن، چکاں ہم بساڑینی ءُ بلکنا وتی جود ءِ، وتی مرد ءِ ہم کارگشادیاں گوں گون بہ بیتیں۔ بالفرض آئی گدانی شودگ ءُ آئی ءِ مرے دور ءُ باریگاں استری کنگ ءَ۔ نوں اے ذمہ واری انت، اے ہوں زالبول ءِ کوپگان انت۔ بلے اے حد ءَ چہ ابید دگہ لہتیں ذمہ واری انت کہ مردین ئیگاں۔ بزاں ڈن ءَ مردین وتی ذمہ واریاں پیلہ ءُ سرجم کنت، چوکہ کارگشادی کنت، وتی کارگس ءُ کارجاہ ءَ روتیں، وتی مزدوری ءُ پوریاتگری ءَ روتیں، یا وتی دہکانکاری ءَ روتیں، یا ملک ءُ میراثاں سنبھالگ ءَ روتیں۔ آ انکم کمائینی یا زر کمائینی، پیسہ کمائینی تو ہمے ہرچ ءُ درچاں کاریت لوگ ءِ واسطہ، راشن زوریتیں، وتی ذمہ واریاں پورا کن، بزاں دانے، آرتے، شکرے یا کہ مہمانے کہ آہگی بیتیں، گڑا آ درستیں ڈبہ ءُ ذمہ واریاں وتی کوپگاں وتی باسکاں زوریت۔ بلے ما نونی دور زمانگ ءَ گندیں کہ اگاں ما وتی جند ءِ ملک ءَ بچاریں، اگاں مزن شہراں بچاریں، کوئٹہ، کراچی ءَ ما بچاریں کہ آودا زالبولیں ٹک ءَ تہنا مردین بروت وتی کارگس ءُ کارجاہ ءَ وتی نوکری ءَ کاراں بکن، بس زراں بیت زالبول ءِ دستا بداں۔ ٹوٹلیں سرجمیں کار زالبول ءَ را گون اَنت، بلکن حتیٰ کہ اے ذمہ واری ہم گون اِنت کہ عید ءَ ترا کجام رنگ ءِ پچ گورا کنگی اِنت، اے ہم زالبول ءِ منشا اِنت۔ او ورگ مرچی چے کنگی اِنت، ورگ چے زورگی اِنت، راشن چے زورگی اِنت، گڑا پچ ءُ پوشاک یا اسکولی یا بلکن مرد ءِ واسطہ ہر ساز سامانے، آ ٹوٹل زالبول ءَ وتی کوپگاں زرتا۔ نوں ما گندیں کہ مئے بلوچ راجمان ءِ توکا اے چیز و نیست اِنت۔ نوں ڈیبیٹ مئے گوں شمئے ہمدا کیت ءُ اوشتیتیں، آیا زالبولیں ٹک ءَ را سوداگری ءَ پہ بازار ءَ روگ لوٹی؟ اگاں روگ لوٹی، آئی ءِ چے نپ ءُ پائدگاں؟ اگاں آ بازار ءَ روتیں یا نہ روتیں، وتی جود ءَ یا وتی مرد ءَ یا وتی چک ءَ یا وتی برات ءَ یا وتی کسے عزیزی مردمے ءَ را یا ناکوزتکے ءَ را وتی زر ءُ کلداراں بدنت ءُ آئی ءِ واسطہ ساز ءُ سامان بزوریت، پدا آئی ءِ دلکش نہ بنت، جوانیں کار بلوچ ءَ گوشتا۔ گڑا حقیقت ءَ دلکش باں یا کہ نہ بنت؟ اے بابت ءَ شما گوں ما جڑت کت کنے۔ مئے نمبر انت باز ارزان، 0852414370 ءِ سرا۔ گڑا دلگوش ءَ گوں وشی ءُ زیبداریں پربنداں پدا کائیں گوں شما احوال کنیں۔ ہمے نمبرانی سرا شمارا ہوار گیجیں۔ ٹلو ءِ مات ءَ کول کتا، ٹلو ءِ مات پرچا کول کن؟ بلے برے برے ہاو، ہمے ڈول باں، چکانی نام کہ استیں ٹلو ایں، دالو ایں، دلی ایں۔ بازیں نام استاں کہ چاگردی ردا، بلوچ راجمان ءِ ردا کہ آ چکانا نیم نام ہم توار کناں۔ اگاں یکے نام، ما وتی نام ءَ نہ گراں، پلانی ءِ نام ءَ گراں، پلانی نام چوشیں، پلانا ءِ نام کناں۔ خیر، پدا گپ دگہ نیمگے روتیں، بلے نیم نامی شریں چیزے نہ ایں۔ بایدیں مردم کہ استیں چکا را زگریں بلوچیاں گوں نام پر بہ بندی، پرچہ کہ نام یک نشانے و نام ءِ ایر کنگ باز جوانیں چیزے، و مردم پہ نام ہم زانگ بی و مردم کار ہم زانگ بیتیں۔ انچو کہ ما گپ جنگا ایں، مرچی ڈیبیٹ کنگا ایں گوں شما کہ زالبول ءَ را وتی کارانی واسطہ وت بازار ءَ روگی ایں، سودائی کنگی ایں، اگاں نا وتی مردیں آدماناں آئی ءَ را سودائی ءِ واسطہ زر و کلدار دیگی ایں، اگاں دیگی ایں تہ ایشی ءِ نقص و نپ و پائدگ چے ایں؟ مئے گوما ٹیلیفون لائن ءَ جڑتا، پی ٹی سی ایل نمبر ءَ جڑتا، لینڈ لائن نمبر ءَ جڑتا، 0852414370 ءِ سرا۔ جی، وش اتکے۔ وشنام بات قدیر جان۔ جی، مرچی چون ایں؟ توار صاف ایں گڑا پی ٹی سی ایل ءِ؟ جی، مرچی ماشاءاللہ انچو صاف ایں کہ من تو پورا پشتم پشتا نشتگاں گپ جنگا آں۔ بلے انگا باز مردم من موبائل ءَ چہ رنگ کنگا ایں پلے پشتا۔ آیاں گڑا ہوش نہ کتا نا، برے برے کموتی مردم دیان ادا نبی۔ ما چنچو رندا گوشتا نمبر گندے؟ نمبر تو گوشتا، بلے برے برے تو ہمے نمبر سر میسج دیں شو کہ نمبر دوبارہ بگو۔ ہاں، گندے انچو بی۔ تو مارا بگوش کہ ریڈیو توار چون ہے مرچی، صاف و پلگار ہیں؟ جی سر، من کرا شر ہیں، شر پیداکیں۔ یکیں حسابا پیداکیں، صحبی نے۔ جی، مطلب، اے جلیل پروگرام شروع بوتے، کمو 10 منٹ چی آرام، بل 10 منٹ دان دوبارہ پدا ہمیں آرام نہ بوتا، من کرا۔ پدا ہما ہیں، نو شر ہیں۔ اور آواز صاف و سلہ یہ کہتے ہیں، گڑا میں گوشوں میں ہمگرنچی بیتے ہیں۔ تو مارا بگوش کہ شامیانہ بلوچی چی ہیں؟ شما چو کنے یک تے نماسگ۔ ما وانچو کنے اے زمان۔ تمبو نہ گوشاں، تمبو گرے چیزے۔ دور دے مارکیٹ ہے کہ تمبو گوشاں تو شے؟ من پہ انسان کرا تمبو گوشاں کہ بلائیں تمبو مردم مطلب چیرگا نندا پرس پارٹی آ بی آ کہ سوریہ دعوت تے بی۔ ٹھیک ہے، تو شے تمبو گوشاں، تمبو گوشاں۔ بلے ما دیوانے گڈی بارا گوشاں کہ شامیانہ بلوچی چی۔ چلیں، چلیں، دگہ گپے۔ من ترا یہ کلومیٹر ءَ را بلوچی ءَ چے گوشاں؟ تو کنا وعدہ کتا مرچی منا وڑ جست بکنے۔ من ترا مان ترینگ لوٹیں، ترا پسینگ لوٹیں، دانکہ تو منی جال ءِ توکا بہ پسے۔ ساری آتے مثلا یہ من ریڈیو تو مدانترا چالو کو من تو چیز سر سالا سرپد نہ بوت کنا۔ ہاں، ہاں، ہاں۔ بلے مرچی من گپ جنگا، جگر مرچی من گپ جنگا۔ او زکیں روچا بانکیں گوہار شمع مسکین مزی پروگرام کتا، بلے میں توار سر نہ بوتا، شمارا بجلیانی روگے سبب مزنیں شنکاری نہ بوتا، بلے ما چینل ءِ توکا وتی ایر کتا، یوٹیوب چینل ءَ، زی کہ مارا کلوہ راہی کتگا بانک شمع مسکین ءَ، آئی ءِ میسج ءَ من دوبارہ ریپیٹ کنگ لوٹیں۔ گوشگا کہ مارا، من نزاناں تو کجا حد تک تپاک کنے۔ باز وشی بیت کہ کوہنیں یات دوبر زندگ بنت۔ و من شمارا پیسرا ہم بازیں نام داتا۔ اگاں نوکیں مراگش شنگ کنت، گڑا اے نامانی سرا بکنت۔ تو بے حال ءَ دگہ مراگشے بوتا و گپ پا چے گپ در کیتیں۔ اگاں شر بچارے 8 بجہ بگر تا 4 بجہ درائیں مراگش یکیں وڑا انت۔ بزاں سوت و پرمائش، فون و میسج، سلام دیگا ابید دگہ ہچ نیستیں۔ اگاں یکے وتی ہما شریا چار دانک نبشتہ کنت، من وا نک جنگا دم برتا۔ بلے شمئے گوشاں وتی جاہا مرتگیں بوٹے ہم نوا۔ مور وتی جاگہا شمئے گوشاں مرتگیں بوٹے ہم نوا۔ نو بوٹ کہ مرتا چون وارتیں، بلے بانک شمع مسکین گوشگا کہ شمئے مراگش یکیں دابیگاں۔ منی نزاں سبائیں مستاگ دگہ ڈولائیں، آ دگہ ڈولائیں، منی دیوان دگہ ڈولائیں۔ تو چی شے یکیں وڑا؟ اگاں نہ چینج کنگ۔ سر، ما اگاں بخشاں مطلب صبح سرے پروگرام سبائیں مستاگ بی، باقر علی شاکر بی، اکبر بی، آنی سوچ، آنی سسا، آنی خیال، آنی جذبات دگہ وڑا، آ بہترین وڑے یک زبردست طریقے وتی پروگرام چلائنا ہو۔ بلے۔ آ پروگرام تو مطلب انچی دگہ چیزانی سرا ڈیبیٹ کنا، ڈسکس کنا، او آ شر شریں مطلب معلومات، انچیں معلومات ما دیاں کہ انچیں معلومات ما دیما نہ گوستگاں یا کہ سک کم گوستگاں یا کہ ایشی ءَ چہ جلتر کائے۔ جی، جی۔ 10 بجے پروگرام ایشانی یک وتی فارمیٹ، ایشانی یک وتی انداز، ایشانی یک بہترین سوچ سرے کہ مارا دیانتے ہو۔ جی۔ ایشان توکا انچیں معلومات کہتے ہیں کہ جی۔ مئے دیما مطلب کم گوستگاں او ہر پروگرام کو مطلب آئی یک دگہ دروشم یا دگہ اندازے پیش کنگ بی اور یک کارمستر یا کہ آر جے یا کہ کمپیئر نندی آئی وتی یک الگیں طریقہ، ہر کس مطلب بہترین طریقے وتی پروگرام پیش کنگا ہے۔ ہر کمپیئر چہ مارا ہر وڑیں نوکیں انداز و نوکیں مطلب معلومات مارا رسگا۔ یہ سکیں باز وشیں گپے میں واسطہ کہ ریڈیو تربت گران قدریں پرمہریں کمپیئر ما سک باز سکتا، انشاءاللہ میں سکے پروسیس انجی رنگا چلے گئے۔ جی، جی، بلے تو جرمانہ تو آروچی اتکے منا ٹچ نہ دات، تو شتے جلیل صاحب ء جست کو، تو اندگرانی جست کو، بلے منا بے نہ کو، تو بے نہ من بوتوں۔ بلے خیر بوتوں، تو ہرچی بوتوں، گوں من منی تی زہری وتی جاگہ۔ کسان، نہ کسان، کسان عیدی منا در وشان نہ کن، بلے زنڈیں عیدی وشان بکن بلاہیں۔ گندن۔ انشاءاللہ۔ زندگ بیں، گندگ بیں۔ ما زالبولانی سوداگری ء بارہ گپ جنگیں کہ زالبول وتی سوداگری ء وت بکن، اگاں نہ وتی مردیں آدم ہم بپرماہاں۔ جی، اصل ما اگہ بچاریں، مطلب، یک زالبولے یا ہما لوگے خرچہ یا کہ ہما چیا چلائینی یا بہترین طریقے ہما خرچہ چلائین کت کن، پرچہ کہ آرا معلوم ہے کہ منا مرچی صبح سرا ای چنچو چیز گرگی ہیں بازارا، او ای چنچو مقدارا گرگی ہیں۔ اگر مثال گپا یک زالبولے روتیں، ہمے بازارا سیرے گوشت گی، آرا اے معلوم کہ سیرے گوشت ء واسطہ چنچو ٹماٹر گرگی، چنچو مسالہ گرگی، چنچو ادرک، چنچو لہسن، چنچو دھنیا، ہما بہترین طریقے ہما سیرے گوشت ء مطابق سجیں ہما اجزائیں سجیں چیزاں زرتکاں لوگا آرتکاں۔ یک مردے آدمی برو، مثال گپ من برو، من سیرے گوشت ء مطلب چنچو دھنیا، چنچو مرچ، چنچو مان کناں۔ مطلب یک جنینے کہ روتیں بازار ء زالبولے، آ شتریں وڑیا ہما چیزاں زرتکاں، آ ایشی ء توکا باز بچت بوت کن کہ مردے آدمی روتیں، مطلب انچو اندازہ سچی سر زوری، ایشی ءَ زر و مالے ہم نقصان بیت کن۔ جی، ہدا ہما روچ ءَ مرداراں نوایت کہ اگاں گندے مرچی و سیرکی بیالے کت، گڑا زالبول زانہ چی گوشی؟ گوشی تو مرچی و سیرکی ءِ لائق نہ بوتے آرگ ءَ، بلے وتی باری بی گوشی منی کار بازاں، من چون بکناں؟ مو ظاہریں بیال باں۔ وشدل باتے، سلامت باتے، آگے گوما جوڑگے لک منت وار۔ انور ایرونکا چہ گوما ہمراہداری کنگا ات۔ شما ہم گوما جوڑت کت کنے۔ بانک نازش گوشگائیں کہ نمبراں دوبارہ بگوش۔ 0852414370۔ ای نمبر انت۔ شو ٹیلیفون نیتکاں۔ پلے پشت ٹیلیفون ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام، نی واجہ۔ جی، پیر بخش ناز بلوچ آپسرا جان۔ جی، جی، واجہ پیر بخش ناز، مئے وشبہتیں کہ شما کایب دیرگیں گوشداروکے، منی ہیالا ریڈیو تربت ءِ 584 کلو ہرٹز ءِ دیرگیں کوہنیں گوشداروکے۔ او تو مارا بوش کہ تو کجام کرن و کجام سنا چہ مارا گوشدارگئے؟ جی، منا سک دیر انت کہ من گوشدارگاں، سن 80 83 ءَ شروع آں گوشدارگا روچ مرچی ءَ۔ جی، جی، چون گندے ریڈیو پروگرامانی، انچو کہ بانک شمع مسکین ءَ یک اڑانگے توکا دور داتا کہ شمئے پروگرام یکسانیت ءِ شکاراں، بزاں یکیں داب ءِ پروگراماں، یکیں وڑ ءِ پروگراماں، و گوشداروکاں سلام دیاں۔ نوں گوشداروکانی سلاماں ما داشت کت کنیں تئی نزا یا کہ ناں؟ تو وتی گپاں بجاں، ہچ وڑیں سپارش مکن، وتی حساب ءَ گپ بجاں۔ بلے واجہ کہ انچو انور جان گپ جا کہ صبح سرا اکبر میاں گپ جان، وش گپ جان، و باقی شاکر گپ جان، وش گپ جان۔ باقی 9 چہ 10 گانا پرمائشاں۔ 12 چہ 1 گانا پرمائشاں، باقی 1 و نیم بہ 2 و 3 آ ہم شریں، تئی ہم شریں، آ صبح سرا شریں، صرف دوئیں گھنٹہ گانا پرمائشاں ہمے کمکے چو وڑ ڈولیں۔ اچھا، ایشی ءَ گوما شما اعتراضات ہستاں کہ اے دوئیں کلاک بایدیں گیشینگ بہ باں، ایشانی فرمائش مہ بیتیں، بلکنا ایشانی توکا ہم شری بیتیں۔ تو چہ اے دوئیں پروگرام یکسانیت ءِ شکاراں۔ خیر، واجہ رحیم بخش ناز، ما دگہ گپے جنگا ہاں کہ زالبول ءَ وتی کار وت روگی ایں، بازار ءَ کنگی ایں، زالبولانی واسطہ الگیں بازار جمینگی ایں، جم کنگی ایں، اڑ دیگی ایں، تیار کنگی ایں، یا کہ اگاں نا زالبول وتی کاراں وتی مردین ءَ را بداں۔ چے گوشے تو؟ بہرحال، منی نزیکا مردیں آدم وتی کاراں وت بکن، زالبولانی کاراں وت بکن، زالبول بازاری ہم مردمے چیزے نہ، بچہ زالبول بازار کے گڈی وڑا چو مردیں بڈول بی، بہرحال مردیں زالبولانی کاراں چیزاں مردیں آدمی شرتریں۔ جی، جی، تو شکی شرتریں، شرتریں۔ تو گوشت کنے کہ شامیانہ ءِ بلوچی چی ایں؟ ما گوشی منگیر۔ تو گوشے منگیر۔ چارنے کہ منگیر ایں یا کہ تمبو ایں، نوں من نزاناں چی ایں۔ لک منت وار آ کہ گوما جوڑگے۔ جی۔ ما منگیر گوشتا، بہرحال باز تی پروگرام دوست بیت، تی پروگرام سک وش ایں، تو شیرکنی گپ جنے، او چرپ و چانگالی کنے پروگرام، تی پروگرام منا سک باز دوست بیت۔ لک منت۔ شری سر تو گپ جنے، سرپدی گپ جنے۔ جی، جی۔ بہرحال دوستیں گوشداروکاں منی سلام برسی، ہرچی کہ منی آواز اوش کن دوستاں سلام برسی۔ سلامت باتے، وش وش دل باتے، گل و شادان باتے، اللہ مہر باوٹے۔ اللہ مہر باوٹے۔ رحیم بخش ناز کہ مئے دیریگیں گوشداروکے او گپے دوست بنت، گوشی گپاں چرپ و چاگال کنے، وشیں دابے گپ جنے۔ شمئے ساڑاہگے، ساڑاہی لبزانی، شمئے سکینانی گوں دل ءِ جہلانکی منت وار۔ بلے شمئے ٹیلیفون منی ہیالا خالد نیاہگا، منا ٹیلیفون کے خالد منا اشارہ کن۔ پی ٹی سی ایل ءَ شما کنجوسی کنگ ءَ، او کنجوسی مکن ئے، بلکنا اے نمبر شمئے اگاں 2 کلدار کاٹی، بلے شمئے گوما گپ و تران ہم بوگ ءِ چانسز استاں۔ مئے نمبر انت ساری شما اشتہ کہ اے نمبر نہ لگا منی نزاں، بلے بایدیں لینڈ لائن نمبر مئے بہ لگ انت ارزانی ءَ، 0852414370۔ 41 43 70 مئے نمبراں، او 0852، 0852 بزاں تربت ءِ کوڈ ایں، 41 43 70، 41 43 70۔ نوں چنت رند ءَ بگوشی نے شما انگت ءَ شما میار بار مارا کنے و دگرارا میار بار و وتا بے میار کنت۔ جی ہو۔ ما وتی گلیں گوشداروکانا بگوشیں کہ کارگشادی چاگردی دیمروی ءِ تہا ہستیں، ہر کس کہ چاگردی دیمروی ءِ پڑا آ کہ کارگشادی کہ نہ کناں، گڑا یقیناً آ کہول، آ ٹک، آ راج پشتا مانی۔ او بایدیں جہد بکنیں کہ شما ہاں ضد کتا شما پلے پشتا کائیں، مارا پی ٹی سی ایل قبولی نہ ایں۔ جی، وش اتکے۔ وشنام باتے، واجہ جوڑ ئے، خلیل جان ڈاڈ ئے۔ الحمدللہ۔ سنگت ملاٹے گپا۔ جی، جی، عبدالصمد ملانٹی۔ تو پرچہ پی ٹی سی ایل ءَ رنگ نہ کتا؟ جی۔ من گڑا ترا سکا ڈانٹی۔ سمجھا نہ آئے گا۔ سمجھا نہ آئے گا۔ ارے، ما سکا گوشاں۔ تو آستہ آستہ بگو، ڈاکٹر صاحب، من سمجھا نہیں آئے گا، بلے تو ہشت کرے، بلے زیرو صفر کرے، بلے من سمجھا نہیں آئے گا۔ ما یک نمبرے کہ منی بیت، ما ہما نمبر، ہما نمبرے من یاد کناں۔ جی، جی، بچا من ترا گوشینا، انو من ترا اے وڑا گوشینے کہ 0 8 5 2، اے لکھتاں؟ 0 0 5۔ 08، 5 5، 0 8۔ 0، 0، 08۔ 52۔ 52۔ 41۔ 41۔ 43۔ 43۔ ہاں، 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 4 3۔ ہاں۔ پتہ چی خیال ہے؟ 4، 7 0۔ 70۔ 7 0۔ ہاں، ہاں۔ 70۔ یہ سمجھ آتکاں؟ نبشتہ اش کناں تئی کرا۔ ہاں، اچھا، گوشارے بھائی، تو گوشارے، مطلب، ما کماشے مردمے، میں سمجھا ہچ نہیں آئے گا ہے۔ جی۔ ما صرف ہمیں لکھیں، مرچی دورا تو ہما ٹچ سسٹم ہے نا۔ جی، جی۔ ما کوہنے مردم ہیں۔ جی، جی، بالکل، بالکل۔ پیدا کے۔ 0 8 5 5 3 2 4 1 4 جی، جی۔ 3 7 0۔ جی، بالکل ہمیشہ ہیں۔ جی، بالکل ہمیں نمبر ہیں۔ ہاں، جی، جی۔ بس، بس، ہمیشہ نمترا، اچھا، ہمیشہ بجنا، ہمیشہ بجنا۔ آئی مزہ نوں تو گپ جنگا ہے، نوں گپ بجن شگر۔ جگر ما گوشگا ہاں کہ شامیانہ بلوچی چی ہیں؟ شامیانہ من نزاناں اشیا۔ اشیا نزانے۔ تو چی گوشے؟ زالبولیں ٹک بازارا بروتیں وتی سودائی ءَ وت بکاں، اگاں نہ مردیں آدم بکنتے؟ واجہ پیسری زمانگا مردیں آدما وتی لوگ ءِ ہما چیز کہ ضرورت بیتا یا وت آورتا گوں لوگا رسیتا گوں زالبولا ہر کتگ داتا۔ جی، جی۔ مرچی دورا زالبول مردینا نہ مارینی و وت گوشی من رواں ہما چیز کہ پسند بیش کایاں۔ بالکل، بالکل۔ پیسری زمانہ نہ بیتا، مرچی دور دگہ وڑیں۔ بلے شما کاراں ہراب کنے۔ آ گوشی پما کسے سریگی بزور بیا۔ منی گد زردیں نا، واجہ عبدالصمد ملانٹی۔ آ گوشی منی عید سوٹ کسے ما زرتگ و دوچائینتا۔ اے زردیں سوٹے اور تو آورتا سبزیں سریگی۔ اے وڑ نہ ٹاہاں گڑ تو چوشو کنے نا اے زمانگے مردین۔ اے تو گڑبڑ بی نا۔ گڑا بہتر ہمیشی بلے زالبول وتی کارا وت کا نا۔ اگاں وا شونزے زوری، زردے زوری، اسپیتے زوری، آئی مرضی انگوشی پرشی پیشن ہے۔ زالبول کار ہمشی وقت زمانگا، پیش زمانگا کہ زالبول کار ہمیشہ فکر دکانا وت سامان مردینا آورتا کو آیا ہر کتا و ہما مردینا چوکاں داتا۔ جی، جی۔ مرچی نا، مرچی ہما جنین وت پسند کنت کاری چہ بچک انی جنگل توکا مردین روت کاری جنین ادا جنین ہڈ کا۔ بلے شہرن توکا جنین وت رو آ گپت کاری۔ بالکل۔ وت ہڈ کنت وت کاری۔ بالکل، وت ہڈ کن وت کاری۔ لک منتوار عبدالصمد ملانٹی آگے گوما ہمراہداری کنگے، گوما جوڑگے گوں دل جہلانکی منتوار۔ آئندہ ہما نمبر سرا شما گوما جوڑت کت کنے۔ یک دگہ ٹیلیفونی آوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جی، رشیدہ منی الاں سنگینی گوہار۔ جی ہاں۔ تو گوات سرا مرچی، گوات شکگا ہیں؟ مرچی آ سر گوات ہیں، ڈنا درتکا۔ ڈنا درتکے۔ آواز صاف و سلہی تر پیداگیں؟ ہاں، سر۔ جی، جی۔ بگوش کہ زالبولیں ٹکر روگی وتی سودائی کنگی اگاں نہ مردینا؟ زالبولیں سودائی ہم کنگی یا زالبولیں؟ جنے لوانتے کہ جنے بایدیں پرماتے کہ مردے نا آورت ماتے، چیزی چیزی بس بی، بس نبی۔ او مردین سر اگر آتکے مردین بیال بی سر گوشت نبی آورا۔ جی، جی، تو فونا نگرے بابل۔ ہاں، یکی گوشگا تو فونا نگرے بابل۔ لک منت وار۔ تو چے کہ زالبول وت بروتے مروتے منا سمجھے۔ ما گو، سر، آو، انو وقت جنے روانتے۔ ما گوشت جنے بروان کہ مردین نزان۔ نبا اورا کہ چیز زورگی، تو بس بی، بس نبی۔ ہاں، ہاں، چی بس بی، چی بس نبی، کجا شریں، کجا خرابیں، زالبولی چیزاں مردیں آدم نزان، چو بالفرض محال آ گوشی منی پادگ کسے 7 نمبراں یا 6 نمبراں یا 8 نمبراں، 10 نمبری پادگ است زالبولانی نا، 10 نمبراں گڑا آ پدا آئی جاگہ 5 نمبرے بزوری، آئی دل و جانا ہم نہ کپی، پدا باندا عیدیں، او ہر کسا سینڈل پاداہاں، سریگ سراہاں، گد گوراہاں، نو ہر کس شو کنگا، بلے تئی بزاں لوگے مردما کہ استیں مردیں آدما 5 نمبر ءِ چپل زرتگ، گڑا درا نہ روتیں۔ پمیشکا تو گوشے کہ زالبول ءَ را روگی وتی سودائی وت کنگی، نہ کہ آئی ءِ دل و جان ءَ بکپی۔ دومی گپ ایش انت کہ ما یک جستے کتا کہ شامیانہ ءِ بلوچی چی انت تئی نزاں؟ من گوشاں سر تمبو ایں۔ تو چہ تمبو ایں۔ تو تمبو ءَ را ووٹ ءَ دیئے۔ دومی، کلومیٹر ءِ بلوچی ءَ زانے چی ایں؟ نہ سر، من ایشی نزاناں۔ ایشی نزانے۔ لک منت وار آگے گوما ہمراہداری کنگے، گوما جڑگے، وتی ہیالداری ءَ بکن و وتی سودائی ءَ جہد بکن کہ وت بکن۔ شر ایں؟ شر سر، سلام دیگ لوٹاں۔ بدے سلام۔ بلے سلام دیئے پدا شمع مسکین گوشی شما دروہا سلام دیئے، درستیں پروگرامانی توکا سلام ہستیں۔ نوں ادا نوں مارا میار پر نے نا۔ سر، سر، وت سلام نہ دیاں گڑا سر۔ نہ، ہرچ دیوانا سلام مدیے۔ سلام کل بلوچ راج ءَ را۔ تئی سلام سر بوتاں و سلام شر ءَ کرائیں اور سلام دیگیں۔ لک منت وار آگے گوما جڑگے، کل بلوچ راج ءَ را تو سلام داتنت۔ بانکیں سنگینیں گوہار رشیدہ گوما ہوتا بہدا چی ہمراہداری کنگا۔ دگہ یک ٹیلیفونی آوار گیجیں چارنے کہ چہ کجا چی گوما جڑگ لوٹیتیں۔ جی وش اتکے۔ السلام علیکم۔ جی، جی، ندا گل، چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی، جی۔ جی، تئی آواز سک لاہم لاہم پیداگیں، ما سرپد بوگا نیاں۔ جی سر، من جنین آدم وتی سودائی وتی، مردین آدم سر آوڑی نہ کنت۔ جی، جی، مردین آدم آوڑی نہ کنت، زالبول وتی سودائی وت بکن کہ گوشگائیں ندا گل، گوشگائیں ندا گل۔ لک منت وار، تئی آواز ہم ساپ و سلہ نیت۔ و شما مئے گوما ٹیلیفون کت کنے، جڑت کت کنے، مئے نمبر انت باز ارزان، 0852414370۔ ہمیشی اتکہ گپتا وتی دست لنکک اشارہ گوں شمارا ہوار گیجیں۔ جی، وش اتکے، کئے چہ کجا چہ گوما ہمراہداری کنگے؟ جی، جگر بند، کئے؟ عدنان، میر عدنان، تئی نام ءَ بلاہیں میسجے اتکا جگر۔ ما اگہ بوانا نے زانہ چی گوشی؟ من نہ گوشتا، بلے شمع مسکین گوشتا کہ میر عدنان شتا کوہا او چیئے کوٹینگے، پترونکے، من نزاناں چی چیئے چنگا شتا، پمیشکا مرچا نیتے۔ اے مچ بوتا، اے مچ بوتا شمئے کرا۔ آہاں، آ تو تئی کور انت، بلے نگبسر تو منا آپوتگ نہ وارین، دیراں چہ پد اتکگے، تو وتی حالاں بدے، تئی طبیعت وش انت، تو شری سرا جوڑ بوتگے، تو دیوان ءِ براہ ئے، یقیناً تو بازیں چیز زانے، او چہ تو چہ ما باز سکگ لوٹیں، بلے تو مرے دوراں بے وفا ہم بوتگے۔ آواز تئی شری ءَ نیاہگ ءَ۔ آواز تئی ساپ سلہ نہ۔ آواز تئی کرا، تو کمکے جاگہ بدل بکن، بلکن آواز بیت۔ چونکہ مرچی ما گپ جنگا ایں، ڈیبیٹ کنگا ایں کہ زالبولیں ٹک گیشتر بازار ءَ رونت یا نہ رونت، اگر رونت آہاں روگ لوٹی، وتی سودائی کنگ لوٹی، اگر نہ مردیں آدم۔ جی، جی، آواز تئی شریں وڑے ءَ نیاگا انت۔ میر عدنان کہ مئے دیریگیں گوشداروکے، بلے جہد بکن، مئے گوما ہمراہداری کت کنے، مئے نمبر ہمیش انت، 0852414370 ءِ سرا۔ جی، مئے گوما جوڑگ کت کنے شما۔ برے برے شمئے کرا کاردامیانی ایشو بیتیں، مسئلہ بیتیں، نوں پمیشکا شمئے ٹیلیفون مارا سر نہ بنتیں۔ جی، یک ٹیلیفونی 308 پلے پشتا اتکا، آئی را ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، دادا تو جوڑ ئے، ڈڈ ئے، وش ئے، برابر ئے، درنگ ئے؟ جی میر صاحب، وش و جوڑ بات ئے، کئے؟ سر حیدر ئے۔ جی حیدر، ما پلے پشت تو اتکگے، ما نمبراں گوشگا ایں، بلے خیر تو اتکگے، شر اتکگے، وش اتکے دیوانے تہا۔ جی، جی، وش نام ات سر۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے کہ یک ٹیلیفونے ہستیں۔ اگاں من ترا کمکے بداراں تئی زر رواں، اگاں نا بے زر ئے۔ اے نہ، نہ، ٹیلیفون نہ بے زر ئے۔ ہاں، ہاں، ٹیلیفون آوار گیجیں۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام واجہ۔ کئے چہ کجا چہ جوڑتگے؟ ما عبدالرشید ہوں، من چہ کہن پشتا لوٹا ہوں۔ عبدالرشید چہ کہن پشتا، اولی گشتیں عبدالرشید تو اتکگے، وش اتکے۔ عبدالرشید تو چے کار و کسب کنے؟ اللہ مطلب من تو پروگرام تے گوشدارگا ہوں، ویسے گوشدارگا ہوں، لیکن من ٹرائی مرچی کنگا ہوں۔ اچھا، دیریں گوشدارگا ئے۔ او مروچی تو جہد کتا کہ من بیاہاں دیوانا بہر بزوراں۔ ما ریڈیو باز شوقین ہوں، کہ ریڈیو منی طرف چار پنچ ریڈیو است، من ڈنی ملکاں چہ آورتگ انگو، من باز شوق ریڈیو۔ گڑا یکے نہ دیئے گوں منا۔ بے ثواب، بے ثواب نہ بے۔ تکرا چار پنچ ریڈیو ماشاءاللہ۔ تو چارے نہ گوش دارے۔ جی، جی۔ نہ، نہ، یکے گوش دارے، وتی پسندیدہ ریڈیو نہیں۔ ہاں، ہاں۔ رشیا ہے کہ رشیا۔ بلے، بلے۔ تو صاف و سلہ ءَ مئے توار شمئے کرا پیدا ہے؟ ہاں۔ مئے آواز صاف و سلہ ءَ پیدا کہ شمئے کرا؟ ہاں۔ ہاں، ہاں۔ صحیح پیدا کہ جی۔ جی، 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 جی۔ ما مرچی ڈیبیٹ کنگا ایں، گپ جنگا ایں کہ زالبولیں ٹکا بازارا روگ لوٹی، سودائی کنگی انت، اگاں نہ آئی سودائی مردیں آدم کنگی، اگاں مردیں آدم بکن گڑا ردی بیتیں، اگاں زالبولے بکن تہ چی بی؟ بہرحال، اے گپ تو ہمے صاحب بولے تو شر سر بولے، لیکن اے ایشی کہ مئے وقت زمانہ جنی آدم بازار نہ شتگ، ایشی تو وت زانے۔ جی۔ صحیح ہے نا؟ ہلو؟ جی، جی، بالکل، بالکل، ہمے ڈول ہیں۔ مئے بلوچ کلچر توکا جنی آدم بازار آئی بالکل یعنی لوگ مردنا یہ ممنوع کتا کہ تو بازار یعنی طرز کا مثلاً نیاستی بوتا مردے نہ کتا نو آ وقت دورانی۔ ما وتی ہما، یعنی 62، 63، 67۔ جی، جی۔ یعنی ما تقریباً 69 ما دبئی شتگوں۔ جی، جی۔ فلانی تقریباً ما شتگوں۔ انو اتکگے۔ او تو گوشی کہ مرواں سودائی مکن۔ اگاں زالبولانی جندے بازارے بہ بی، وتی جندے زالبول پر سوداگر بہ باں، انگا مروتیں؟ مثلاً جیسے کہ ترا وتارا سواری ہستیں، مثال طور ترا گوشگاں، ترا ایک سواری ہستیں، تو مثلاً وتی چکانا ماتے گہارے زورے روے۔ اوکے، مشکل نہیں۔ یعنی مثلاً اے ملکاں توکا ہر وقت ڈنی ملکاں بھی ہمیں وڑے۔ خدا ملکاں توکا وترا گاڑی گون۔ بہرحال، انو کے دورا جو ہستیں، یعنی یہ جو بوگاں، یہ ہر ایک وتی پسند ہے۔ یعنی وقت صحیح ہے، جیسے کہ مرد آدم چیزی کے جنین پسند نہ بو، یارا پسند نہ بو، یا کسے را پسند نہ بو، تو آئی رو ہمیں پسند تو کو وتی پسند وقت برو بگے۔ بہتر شرتر ہمیشی۔ جی۔ جیسے کہ انو چپلاسی مثلاً تربت ہے۔ جی، جی۔ یعنی آدم مثلاً ما یہ چیزا باز وش تو تربت ہے توکا یہ ہستے ہیں توکا جنی آدم، یعنی دخل بانی، جنی آدم رو مردین ایندا، دکان والا، خیر مردین کہ چلا لگا۔ جی۔ یہ چیز تو ہم باز وش ہیں۔ جی، جی، لک منت وار آہگے گوما جڑگے وتی ہیالداری بکن گوں، تئی دلے جہلانکیں منت وار۔ حمید آباد یک ٹیلیفونی گوما جڑتا۔ جی، السلام علیکم۔ پدا یک رندے حیدر جان۔ ہاں جی۔ ہاں، ہاں، گپ جان تو چی گوشے؟ زالبول ٹکا سوداگری ءَ روگی اگاں نا؟ سر، زالبول ہچ وڑا بازار ءَ جائز نہیں روگے۔ پرچا؟ نہ۔ وجہ؟ مردین آدم چی واسطہ سر؟ مردین آدم مردین آدم ہمیشہ کہ آ بازار ءِ کارا مردین آدم برو بکن۔ اچھا، پیشا ما و اشکتا کہ زامات دارے ہر مدا، نو تو گوشگائے کہ مردین دارے ہر مدا، نو اے وڑ مکن، چوش کن اے زمانگ نہ، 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 سر، اے اسلامی نقطہ تو سر جائز نہیں۔ اچھا، اسلامی نقطہ نگاہ جائز نہیں۔ اللہ گوشتا وتی سوداگری مکن۔ اچھا، کجا گوش؟ چون من نزاناں، برا خیر، تئی جندے ذاتی لیکاں، نو تئی گوما کہ اتفاق کن یا نہ کن، برل ڈیبیٹ۔ لک منت وار آہگے گوما جڑگے حیدر جان۔ حیدر جان گوشی زالبول مروانتے و 0852414370 سر ترا ہوار گیجاں۔ جی وشت کے؟ جی وجہ۔ کئے چہ کج؟ آواز تئی کٹگا ہیں۔ منی حالا عدنان صاحب ہیں۔ جی، آواز آگا نہیں؟ بلے، بلے، پیداکیں، پیداکیں، پیداکیں۔ گپ جان جگر۔ یار، جاگے گوانڈو جوڑا۔ شکر الحمدللہ، تئی گوانڈو، تئی کرا ہر کس مہلوک وشیں۔ شکر، شکر۔ اللہ شما وش، اللہ ترا وش بکن، مہربانی، ہیریں شما مہربانی کنے۔ مارا با ریڈیو نہ بوتا، ما گوشت شما ریڈیو گرے را دیے، شما نہ گرے را نہ دا، ما مرچی وا وامی کو۔ ہاں، 2000 وام با کو کو گیسا۔ شر، شر، شر۔ تاکہ شما وام مکنے، شما وام گڑ ما ودی مار بس زما وام کو تو نانی امیدا نا والا۔ شکر۔ اے رندی بشی اور باز بوتا نا، نا خراب بوتا۔ باز، ما وتی زندہ اے وڑے ہو، اے وڑے بارگاہ، جی۔ اے وڑے کار نہ دیستا۔ جی، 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 جی۔ وتی زندہ۔ بالکل، بالکل۔ 75 سال عمر ما نوں دیستا۔ جی ہاں، سک باز ہور بوتا، بالکل سک باز، باز۔ شکر اللہ کہ بیگا دگہ بدی و بے بیرانی نہ بوتا۔ شکر الحمدللہ، اللہ شکر، ہر حال گرگی ہیں۔ اگاں دست پیش دارگاں بے اللہ شکر۔ جی، جی، بالکل۔ اللہ لک شکر ہیں کہ اللہ تبارک و تعالی نیکی و رحمتیں ہوراں بگواریت، بلے اور کے بیتیں، اور وتی پدانکا ایر کنتیں۔ بالکل صحیح گوشگے۔ اچھا، میر عدنان، مرچی ما گپ جنیں کہ زالبول ٹکارا وتی سوداگری وت کنگی ہیں، تا کنگی ہیں، پرچہ کنگی ہیں، آئی وجہ چے ہیں، یا مردیں آدم کنگی ہیں، مردیں آدم پرچہ کنگی ہیں، اے بابت مارا ہم سرپدی بدے۔ ما پیشا ہمے گپ ءِ خلاف بوتوں کہ جنین آدم بازاری چیزے نہ انت۔ صحیح۔ تو کہ یک بازاری ءَ میلہ جنگ سوداگری کنا، بلے وقت برواں۔ بازاری، مزنیں بازار ءَ جنین آدم نہ انت، جنین آدم برو۔ جی، جی، جی۔ من نزانی، ٹیلیفون گڑبڑ کنگ ءَ، منا ہچ میار پر نے۔ گندے ایشی باتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ بلوچاں گوشتا، نو برے برے باتا ہم ہمراہ داری نہ کن۔ بالکل آواز پیدا ہیں، پیدا کنتے آواز۔ ہاں، نہ، بہرحال اے تئی وتی جند ءِ ذاتی لیکہ ہاں۔ جی، جی۔ جی، جی، بالکل، بالکل۔ ما تئی گپاں، تئی گپ گٹ وٹ بوگا ہاں۔ ما لوٹیں پہلی۔ انشاءاللہ، انشاءاللہ ما گوں تو رابطہ کنیں۔ تئی نمبر مئے کرا ہستیں سیو ایں، ما ترا پدا رابطہ کنیں ہما نمبر سرا، گڑا پدا ما ہما نمبر ترا چی۔ جی، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ ما میر عدنان ءِ بارا بگوشیں کہ مئے کوہنیں و کلانیں گوشداروکے و شریں سرپدی گوشداروکے و شریں و جوانیں گپاں گوں وتی گپاں پیڑائیت و مارا صحیح سرپدی دنت۔ اور ما اے ڈولیں گوشداروکانی ہر وہدا عزت و احترام کنیں، پرچہ کہ آ مئے عزت و احترام کن، آ مارا شریں سوج داں و آ مارا شریں شیواری ڈاہ ہم داں کہ اے کار ءِ کارپد ہراب بی، اے کار ءِ کارپد شر بی۔ و اے ڈولیں مردم چاگرد ءِ توکا سک باز کم اَں کہ ترا شریں نصیحت و شریں پنت و سوج بکناں۔ یک ٹیلیفونے انگا ہوار گیجیں، 0852414370 ءِ سرا، پرچہ کہ منٹ وہ گوستگاں، ٹیم وہ گوستا، بلے ٹیلیفون شمئے نیاگ ایں۔ خالد ہچ نہ گوشیں۔ گڑا منی دست چست بوت ٹیلیفون ءِ سرا، ٹیلیفون بوت انگیج۔ نوں ما چہ شما چہ بلکنا ٹیلیفون ءِ جاگہ چہ رضا لوٹیں و ما جہد کنیں کہ شمئے نبشتانکاں بوانیں دیوان ءِ توکا۔ جی، گوشگائیں منگیر گوشاں کہ گوشگائیں، بانک نازش گوشگائیں کہ شامیارا ہر منگیر گوشاں۔ جی، دگہ مئے گلیں گوشداروکے گوشگائیں کہ حال کاں من گنج بخش جمال، گنج بخش جمال گوشگائیں کہ تو فونا نہ گرے بابل، تئی فون نیاتکگاں، من بالکل گرنے، پرچہ نہ گرنے۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگیں، سلام دیگیں، گوشگائیں کہ دیوان ڈولداریں او من اخلاق نظر رند چہ تمپا چے۔ اخلاق نظر رند۔ تئی نام باز وشیں نامے، اخلاق، ادب، اخلاق یک جوانیں چیزے۔ اور ما وتی چاگرد ءِ توکا گندیں کہ مئے چاگرد ءِ توکا باز بے ادبیں مردماں کہ آہانی توکا ادب و اخلاق ءِ کمی، نزوری ایں۔ اے بلاہیں نزوری کہ مردم ءِ توکا ادب و اخلاق نہ بیتیں۔ مردم ادب و اخلاق وتی لوگا چے سکی، وتی پتا چے، وتی کماشا چے، وتی براتاں چے، وتی ماحولا چے، وتی ماتا چے، وتی بلکاں چے، وتی قوم و راجا چے۔ و اخلاق جوانیں چیزے کہ آ مردم ءِ توکا مہ بیتیں، گڑا آئی ءِ توکا بزاں ہچی نیستیں۔ جی، شما لوٹ کتا کہ اسلم اسد ءِ توارا۔ گڑا اسلم اسد ءِ یک جوانیں پربندے، منا ہم دوست بی، شمارا ہم دوست بی، گڑا منی ہیالاں دیر نہ کنن خالد روان نے کجام ءَ آدینہ پینڈوک ءِ توارا، اتلی لال گوں جنکاں کیتیں، کنڈیگ و ہار و جوکاں کیتیں۔ خیر، جوک ہم نامے بلوچی۔ آصف مراد چہ پولیں پیدارکا چاربندے راہی کنگا ایں، حمد لکھیت، نعت لکھیت، واز لکھیت منی قلم۔ شعر لکھیت، سوت لکھیت، ساز لکھیت منی قلم۔ او زوریت زردے ہوناں ہر روچ نام ءَ لکھیت تئی عمل۔ او کم لکھیت، نرم لکھیت، باز لکھیت منی قلم۔ باز جوان، تئی جوانیں شعر ما ون دیوان ءِ براہ جوڑ کت۔ گوشگ ءَ کہ السلام علیکم منی نماسگ قدیر واحد، حال کن تو جوڑ وش ئے، تئی بلک ہوا شبیر۔ جی، منی بلک ہوا شبیر، سلامت بات ئے، وش و وشدل بات ئے، باز وشی بی کہ شما رشتہانی گوما مئے گوما کائے، او یقیناً مئے بلک ءِ پروگرام ءَ گوش دارگ ءَ، دوست دارگ ءَ، شمئے لک منتوار۔ جست ءِ جواب ءَ نزانی، من گوشاں جست ءِ جواب ءَ تو زانگ ءَ، بلے تو نزانتا۔ مہر جان بچکند، منی گوہار اتکا، لالا جان مدام شاد باتے، ہست باتے۔ آخری قصہ ءَ بوان برو، تو منا سرجما بزان برو۔ واہ، آخری قصہ ءَ بوان برو، تو منا سرجما بزان برو۔ او تئی وپاداری ءِ قدر گار انت۔ او مہر ءِ شہر ءَ مہروان برو، مہر ءِ شہر ءَ مہروان برو۔ سلامت بات ئے، مہر ءِ شہر ءَ مہروان ءَ روگی ایں۔ او مہروان ہما بنت ایں کہ آ گوں تو نزیک باں، گوں تو جڑنت ایں۔ جی، سلام دیگ ءَ انت بانکیں سنگینیں کسانکیں برات گوشگ ءَ ایں، کئے گوشگ ءَ ایں؟ ندا گل ایں، چہ کلانچ ءَ چہ۔ ندا گل تئی برات وش انت، جوڑ انت، بلے کسان نہ انت، تو ہچ رنگ ءَ زانت کت نہ کن ئے کہ کے مستر، کے کستر، بلے پدا ہم شما مئے گوما رشتہ داری یے گوما اتکگ ئے و مارا گوہار گوش ئے، یقیناً پہ دل، گڑا شما مئے دل ءِ توکا جاگہ ئے و شما ما دل ءِ توکا وتی گوہار لیکیں۔ سلامتی پہ شما کل بلوچ راج ءَ۔ گڑا دلگوش ءَ گوں آدینہ پنڈوک ءِ اے جوانیں پربند ءَ کنیں، شمئے کلانی نام ءَ ندریں، میر عدنان ءِ نام ءَ ندریں، او بانکیں گوہار ندا ءِ نام ءَ ندریں، منی بلک اواز شبیر تئی نام ءَ ندریں، او ہما کہ ہاموش ہمائی نام ءَ ندریں، ہمائی کہ ٹیلیفون نہ کتا کتا، ہر کسا کہ کتا بھی آئی نام ءَ ندریں، ہر کسا کہ ٹیلیفون نہ کتا ہم ہمائی نام ءَ ندریں۔ چونکہ شامیانہ بلوچی منگیر انت، گڑا ما وتی ہوٹا ہم منگیر ءَ دیاں۔ او ما کلومیٹر جست کتگا پند گوشگ بیتیں، میل ہم گوشگ بی، پند ہم گوشگ بیتیں۔ کلومیٹر ءَ را۔ سلامت باتے، وش وشدل باتے، دیما ایریں چاہے، سیاہ چاہے، آئی ءَ ہم گلم بگریں۔ او لوٹیں چہ شما چہ اجازت گوں اے پربنداں۔